جنهن اخبار ۾ فوٽو نه آهي ان جي خبر نٿي پئي ته ابتي ڪيئن سبتي ڪيئن. فوٽو ته هڻن ٿي نه گهٽ ۾ گهٽ. اها هڪڙي ڪيئن آهي جيڪا چاري به سڄو مڇانو خراب ٿا ڪيو. هيئن آهي آهي وعليڪم السلام وعليڪم السلام. ويهو ابا ويهو ويهو. ها خوش آهيو؟ توهان کي چڱا ڀلا آهيو؟ جوڙ بتا رهو نه. توهان خوش آهيو سائين؟ ها توهان خوش آهيو؟ ها مان خوش آهيان. سائين مبارڪ هجنو. خير مبارڪون. ڇا ٿيو؟ ٻڌو آهي توهان پنهنجو نالو روشن ڪرايو آهي. ها اهو ته سائين خوش قسمت آهن اهي جوان جن جو نالو ائين روشن ٿيو ٿو وڃي دنيا ۾ ۽ سڄي دنيا پريشان آ ته نالو روشن ٿئي ٿي. ها اها ڳالهه آهي. پوء هن جو نالو روشن ٿيو اسان جو نه ٿيو ڇو؟ پڇون ٿا ته ڪيئن ٿيو؟ ها ٿيو ڪيئن؟ بابا ماڻهو ماڻهو جو فرق هوندو آ هر ماڻهو جو نالو روشن ڪونه ٿيندو آ. ادا. ڳائڻا ڪيترا آهن سنڌ ۾؟ ها کوڙ. ها نه هاڻي اهي ڳائڻا ڪيسٽ ڪندا آهن 20 20 ڪلام ٿا ڳائن پر ڪلام هڪڙو پاپولر ٿيندو آ نه. مشهور هڪڙو ڪلام ٿيندو آ. پر هڪڙي ڪلام جي ڪري اهو ڳائڻو پاپولر ٿي ويندو آ. ها ٿيندو آ. ها نه. ائين ئي هڪڙو اسان جو ڪم لڳي ويو، دنيا ڏٺو هاڻي هر ماڻهو جتان لنگهان ٿو ٺڪ سلام، اچي ٿو سلام، هي وٺ سلام، سلام سلام، سڄو ڏينهن سلام عليڪم هلي. يوٽيوب تي ڪو اهڙو ايٽم ڪئي ڇا؟ نه بابا، اهي نيڪي ۽ ڀلائي جا ڪم ڪرڻ جو منهنجو اڄڪلهه رجحان وڌي ويو آهي. مان چوان ٿو ته نيڪي ڪجي ۽ درياهه ۾ ڦٽي ڪجي، ڪنهن کي خبر به نه پئي. اڇا ڀلا ٻڌ اهو راشن ورهائي سيلفي ويلفي ڪڍي نيٽ تي ڏنئي ڇا؟ بابا اهي شيون ڏيکاء آ ڏيکاء. الله جي نالي ڏجي ڪنهن جي ڀلائي ڪجي ته ان جا فوٽو ڪڍڻ جي ضرورت ڇا آهي؟ دنيا ڏسي به ٿي. اچانڪ نظر پئجي وئي هل ڙي موالي تو واهه جو ڪم ڪيو آ. اها ڳالهه ماڻهن جي دماغ ۾ ٺڪ ۽ مان پاپولر ٿي ويس. نه پر ڪم ڪيئي ڪهڙو اهو ته ٻڌاء نه. نه يار ڪم ته هاڻي تون به ڪري سگهين ٿو. هي ڪير آ ڀائو؟ هي ته مون سان گڏ آيو آ. اڇا مبارڪون ڏيڻ آيو آ. مبارڪون. ٻڌ ڪهڙو چڱو ڪم ڪيئي ڇا ڪو اهو ڪنهن جو ٻارن جا ڪڇا وٺي ڏنئي ٽڍا وٺي ڏنئي ڪيئي ڇا ڪهڙو ڪم ڪيئي؟ بابا هونء ته ڪپڙن جا ٿان جا ٿان به ماڻهو ڏئي سگهي ٿو غريبن کي. ديڳيون ڀتين جون لاهي درگاهن تي ورهائي سگهي ٿو. مون اهڙو ڪو به ڪم نه ڪيو ٿو مانء. باقي ڇا ڪرائي ٿي ڇوڪرن جا طهر ڪرائي ٿي. اڙي ان سان نالو روشن ٿيندو آ. ها ڇو پراون ڇوڪرن کي طهر آ. سمجهي ويس نالو هن ڪيئن روشن ڪيو آ. پني تي نالو لکي ان کي ٽار چئيندس. ها نه. تون چاهين ٿو تنهنجو نالو روشن ٿئي؟ ها يار مان چاهيان ٿو پر مون کي ٻڌاء نه ڪهڙي ترڪيب آ ته مان. هاڻي ٻڌ، پاڙي ۾ هڪڙي همراهه جي ماء گذاري وئي. هن جو پنهنجي ماء سان وڏي محبت هئي. توهان جي پاڙي ۾؟ ها، روئي پيو، اوڇنگارون ڏئي. مون چيو مان به ڀلا دعا ئي گهري اچانس. مان جي تڏي تي ويس، ائين سوين ماڻهو ويٺا ها. هو رنڀ پئي پئيس. بابا ڪير ويجهو نه پيو اچيس. گگ وهيس پئي، سنگهه وهيس پئي. ماڻهو پيا چون پري ٿي، پر پرچائيس ڪير نه پيو. ماء سان دل، امڙ سان دل هوندس نه. امڙ سان دل هيس، پر هي جوان تڏي تي پهتو. وڃي ڳراٽي پاتيمانس ۽ چيومانس، ڀائو! پريشان نه ٿي، هيء راهه رباني آ، هر ماڻهوء کي هلڻو آ. اها سمجهه تنهنجي ماء تنهنجي ماء نه هئي، منهنجي به ماء هئي. جيڪي تڏي تي ويٺا چيومان، هن جي به ماء هئي، هن جي به ماء هئي. مان ته سمجهان ٿو ته سڄي ڳوٺ جي ماء هئي. هن کي احساس ٿيو ته هل مون کي يار هي آٿت ٿو ڏي. روئڻ بند ڪيائين. ماڻهن ڏٺو ته يار موالي آيو، پنجن منٽن ۾ همراهه جو روئڻ بند ڪرائي ڇڏيائين. انهيء ڏينهن کان جتان لنگهان ٿو هڪ ٻئي کي ٺوٺيون هڻي، انهيء واهه جو ڪم ڪيو، انهيء واهه جو ڪم ڪيو. هاڻي منهنجو نالو روشن ٿي ويو آهي. هاڻي مان چوان ٿو ته نالو مٽائي پنهنجو پاڻ کي روشن رکان. جي لائيٽ هلي وڃي ته به منهنجو نالو روشن هوندو. روشن هجي. ها يار ڳالهه صحيح ٿو ڪري. معنيٰ نالو ائين روشن ڪئي ته تعزيت ڪئي معنيٰ هن جي ماء جي نالي جي ته هيء سڄي ڳوٺ جي ماء هئي. ها نه سائين. اٿ آ اٿ وڏي سوچ آ وڏي سوچ آ. وڏي سوچ آ. ولو تون پنهنجو نالو روشن ڪرائيندين؟ ها يار مان چوان ٿو پوء جي هي نالو پنهنجو روشن رکندو مان نالو رکندس ميڻ بتي. ميڻ بتي ڀلا ٻڌ ٻي ڪنهن جي ماء مري وئي آ؟ مان ته ڪنهن جي ناهي به هن کي صلاح ڏيان ٿو. هي جي اهو ڪم ڪري وڃي مان سمجهان ٿو ته مون کان به وڏو نالو روشن ٿيندو. صلاح ڏي ڪهڙي آ مان ٻڌاء. او پرين گهٽيء جي ٽرانسفارمر وارو جيڪو پاسو آ نه. ها. ان جي پريان هيئن ورندي نه ڪنڊ ۾ هڪڙو گهر اٿئي، اتي هڪڙي همراهه جي زال گذاري وئي آ. چائنا مان پرڻجي آيو هو. هتي ڪو 2 سال ڇا 15 ڏينهن به ڪونه ٿين زال هلي پيس. ويچارو ڏاڍو ڏک ۽ صدمي ۾ هو. جي نه تون ان کي آٿت ڏين، ٿي سگهي ٿو تنهنجو نالو به روشن ٿي وڃي. چائنا جي نه، چائنا جو مال ٿورا ڏينهن هلندو. بابا ٿورا ڏينهن هلائي ته انهي کي ڇڏي ڏي ته 15 ڏينهن هلي يا مهينو هلي. توکي پنهنجو نالو روشن ڪرڻو آهي نه ته تعزيت ڪرڻي آهي. ها. معنيٰ زال سان ايڏي محبت هيس جو هاڻي 15 گهر کان ٻاهر نڪري نٿو. 15 ڏينهن ٿيا آهن. هلون. هل هل هل. مهرباني موالي، چانهه تنهنجي پوء پيئنداسين. نه چانهه مون توهان کي اڃا پياري ئي ڪانهي ڪا، پر مون چيو ته نالو روشن ڪرائڻو اٿو ته تڪڙا وڃو. ها. بابا اوئي اوئي هي رکيو سامان. او نالو روشن ڪيئن ڪندو؟ وٺي وڃان، وٺي وڃان. نالو روشن ٿو ڪري. اسان سان ڪلهو ڪلهه ۾ ٿو ملائي. پٽ تون پهچ، جهڙو چريو هين نه، جهڙي ڳالهه ڪندي ته الله پيو خير ڪري. اسان. وعليڪم السلام. ابا مان سلام نه ڪيو، مون چيو اسان توسان عذر خواهي ڪرڻ آيا آهيون. گهڻا ڄڻا آهيو؟ هتي ته هڪڙو ٿو نظر اچي مون کي. بابا اسان کي تنهنجو قدر آ، سڄي ڳوٺ کي، سڄي پاڙي کي، سڀني تعلقن کي، پوري ضلعي کي تنهنجي زال جو ڏک آ. ها نه؟ مون کي ئي ڪونهي، توهان کي ايڏو ڏک ڇو آ؟ بس دعا گهريون. موالي چيو پهريون اهو دعا آ، دعا گهرو پهريان. ها ٻيو مان ڇا چيو؟ ها بس دا سڀني کي راهه رباني هلڻو آ، ها نه؟ وڃڻو دنيا سڀني کي ڇڏڻي به آهي، ۽ اها به وئي آ، تون به ويندين انهي پٺيان. پر ٻيو مان ڇا چيو؟ ها ٻيو اهو يار هڪ ڳالهه ٻڌايان. مان تنهنجي زال جي ڏک ۾ برابر جو شريڪ آهيان. اها جيڪا تنهنجي زال تنهنجي نه، اها سمجهه منهنجي زال آهي، منهنجي زال. ڳالهه کي تون سمجهه، منهنجي ڳالهه کي رڳو منهنجي ٿورئي، منهنجي ڀائرن جي به جهڙي زال آهي. ابا. ادا ڳالهائي ڇا ٿو پٽيا، ڳالهائي ڇا ٿو؟ مان ٻيو موالي، ها ٻيو اهو چيو، مان موالي ٻڌايو مون کي. ها ٻيو اهو هو ته اهو سمجهو، اهو منهنجي ڀائرن جي ڇا، هن پوري ڳوٺ جي زال هئي. چريا. ڪري ڇا ٿو، ڪري ڇا ٿو؟ مان به چوان ته تڪڙي ڪيئن مري پئي 15 ڏينهن ۾. چائنا جو مال ته هلندو آ ته يڪو پيو هلندو آ، هي سڄي ڳوٺ جو وزن اوچا مٿان. نه نه ٻي ڳالهه ٻڌ، رڳو ڳوٺ جي نه پر اسان جي سڀني چئني تعلقن جي به زال ائين سمجهجانء. اڙي اڙي هتي بري کڻ، بري کڻ ته سر نه وڃايانء، وري تون هن کي ضلعي ليول تي کڻي ويندين، وري صوبائي ليول تي، وڃي ملڪي ليول تي پهچائيندين. موچڙا موچڙا به ٿو ڪرين، هاڻي اتي هڻائين يا ٻاهر هلي هڻائين؟ مون کي موچڙا هڻ يا نه هڻ، پر مان سمجهايان ته توکي ائين سمجهايان، اسان جي پوري ضلعي جي ويچاري زال هئي. مال ٻڌاء، ها اهو، ها پوري ضلعي جي زال هئي. چريا، سڄي ضلعي جي، سڄي ضلعي جي. اها هڪڙي، ها هڪڙي تو باقي آئي. ڳوٺ جون مايون مري ويون. ها. اها هڪڙي، ها. سڄو ڳوٺ سڄو سڌو انهي تي هو. انهي تي هو. هيڏي سڌو ٿي بيٺو. هاڻي مان توکان دعا گهران، هاڻي هيڏي اٿي مٿي. اڄ ابا جي، اڄ ابا جي.